نام چی است؟ رحمت الله. از کجا هستین؟ پنجشیر. پنجشیر، ولایت زیبای پنجشیر دیگه. بله. ولایت دیدنی. از کجای پنجشیر؟ از سفیدچیر. 500 1000 اینی هم 500. لس شماره لرم خبرونه که په دې لس شمارو کې به یوه شمېره ته انتخابوي. صحیح ده؟ اول نه تر لسمه پورې یوه شمېره انتخاب کړه. از همین لباس ما وقت زیاد خوشم میاد، یعنی که همین لباس هم میبینیم زیاد افتخار میکنم. ما در پشتو میگیم اصلی بچه دیده وطن شما هستین. بولونی معلوم میشه، بسیار بولونی مزه‌دار معلوم میشه. خوب کلان اما چند است قیمت از یا؟ خوب 20 را باسته. خب اگر این بولونی را کلان دایی کلانیش سیرپا کم نمیده. چی کاروبار میکنی؟ بود پالیشی. خب بیادر داری دیگه؟ و چی کار میکنه؟ وارم بود پالیشی میکنه. پدر چی کار میکنه؟ پدرم در مارکت باربری میکنه. گفتی از یک تا دو گفتی بیا در انتخاب میکنه. خب در انتخاب میکنه دیگه. خب صحیح چیزی که دو برآمد دیگه. خب 100 200 300 400 500 600 700 800 900 1000. سلامونه ګران اوریدونکو، خدای دې کې جوړ روغ اوسئ. دوستانو موږ نن راغلي یاستو هوټل پروان ته. موږ یو مریض سره سر وخوړه چې زنانه وه. نه یې غوښته تصویر کې راسي، مشکل زیات و، اقتصادي مشکل هم ډېر. نو موږ هغوی ډاکټر ته بوتله، څه معاینات هم وکړه. یعنې توانایي د دوا اخیستلو او د معایناتو نه لرله. نو نسخه هم واخیستله. اول هلته موږ نسخه دوا وانخیسته. هوټل پروان کې زیاتره ته تاسو معلومي دلته دوا ارزانه ده. نو هلته موږ ته دوا تقریبا 2500 روپۍ ویلې، 2500 افغانۍ. نو دلته به ورسو چې دلته دا نسخه څومره کېږي. موږ به لاړ شو دواخانې ته، نو پوښتنه به وکړو چې دلته څومره کېږي او دوا به هم ورته واخلي. له موږ سره اوسېږئ، زموږ چینل در سره سبسکرایب کړئ، لایک کمنټ له یاده ونوځي او شیر یې حتما در سره کړئ. سلام علیکم دکتر صاحب، جور بخیر؟ خوب هستی؟ صحتمند؟ جور هستی؟ شکر سلامت بخیر. خب پیش از اینکه ما مشکل بگیم دکتر صاحب نام چیست؟ عبدالله. عبدالله. خودت در هتل پروان دیگه اینجا مصروف هستی؟ اینجا مصروف هستم. ما خو از یک جای دیگه آمدیم اینجا، چون جایی که معاینات میکنه باز دوای کمک قیمت تر میباشه. باز میگن در هتل پروان دوا ارزان تر است. دیگه ما آمدیم این نسخه را برات آوردیم ببینیم که چقدر خودت مراعات میکنی. رو به هموطن ما میگیریم دیگه، در این مراعات شما هم باشه دیگه. مراعات هست چرا نیست. خب فیصدی هتل پروان تا فیصدی جای دیگه کسی اینجا پایین‌تر است، چون اینجا مرکزیت است، اینجا نرخ ارزان است از جا. خب شما پرچون عمده است چه قسمت؟ یا تنها شما پرچون است هم ارزان؟ از ما عمدام داریم. خب در پولی پرچون ما عمدام داریم. خب اگر ما 50% پرچون است 50% عمدام داریم. خب خب اینی کسی عمده بخواد عمده میتیمش، پرچون بخواد پرچون، اما با پای ارزان. خب ما چون خودم زیادتر تجربه دارم، بعضی مریضایی که ما دوا میگیریم زیادتر از همین هتل پروان است، حتی زیادتر وقتا نصف تفاوت کرده. تفاوت میکنه، تفاوت ها از دیگه خود صفتی زیاد نمیکنه. خب دکتر صاحب چون شاید مشتری داشته باشی، خودت همین دوای زیر اگر لطف کنی. خب اینا لیره حساب که چقدر میشه؟ اگه بوی مشکل نداره چی؟ نه خواهش میکنم. مکمل چند گفتین دکتر؟
مکمل دوایتان شد 1720 افغان. 1720 افغانی با مراد بود دیگه. دوستان عزیز ما قبلا گفتیم نه که در هتل پروان اگر معاینات دیگه جای میکنین کوشش کنین باز بیاین دوا را اینجا بگین، خصوصا اینی دکتر صاحب عبدالله را پیدا کنین، این میگه کم دوا ارزان میده. خب یعنی تقریبا من نرخ پیشتر براتون گفتیم ببینین چقدر تفاوت کرده. حالا نمیگم دکتر صاحب باز ما رو کم نگیری که دیگه دوا بده. تشکر دکتر صاحب، زنده باشین. تشکر. خداحافظ شما. خداحافظ. سلام علیکم. علیکم السلام. خوب هستی برادر؟ جان و جور است؟ بخیر، صحتمند. نام چی است؟ فیروز هستم. فیروز؟ فیروز خب بله. فیروز جان خودت دیگه در هتل پروان چاری هتل پروان است دیگه. آدم چهاره‌ای هتل پروان بولانی پزی داریم. بولانی معلوم میشه بسیار بولانی مزه‌دار معلوم میشه. خب کلان اما چند است قیمت از خوب است 20 روپیه است. خب اگر نی بولانی را کلان دایی کلان هیچ سیرپا کم نمیده. کلان هم نباشه کسبانه میخورم. خب یعنی هم ثواب شو هم دیگه خرما. خب چطور است کاروبار؟ خوب است شکر است. خوب است میره اقتصادانه میره روزانه. خب خودت چطور تحصیلات تا کجا رسوندی؟ حالا دیگه تصمیم بر دا خواندیم الهش کردیم باز. خب چقدر میشه بولانی پزی میکنی؟ یک 5 سال میشه دیم بولانی پزی هستیم. دینمی چهاره‌ای هستی؟ بله آدم چهاره‌ای هتل پروان. چی داری همراه بولانی دیگه؟ تنها این بولانی خلاص. خب دو موق دیگه دی وقت کس نمیخوره. دو وقت همسایه ما داره دیگه باز ما جور نکردیم. تشکر فیروز جان، در کارت برکت، موفق باش ان شاء الله. کارمنده باشین. تشکر. بیا. نام چی است؟ نصار. چی؟ نصار. نصار؟ چی میکنی دیگه نصار؟ بودپالیشی. بودپالیشی؟ چطور زیاد صدا کردی که بیا که ما مصاحبه بگی؟ مکتب میری؟ سن چند هستی؟ 3. 3 چند نمره هستی؟ بیایی طرف تو که رای کاکا را نگی. دویم نمره. ها؟ دویم سایک نمره. میشه سایک دیگه اوجا. اوجا سایکو. چند نمره هستی؟ دویم نمره. دوم نمره؟ اوجا سایک. چرا میشرمی؟ ولی پیشتر صدا میکردی بیا مصاحبه میتمال میشرمی. چی کاروبار میکنی؟ بودپالیشی. خب برادر داری دیگه؟ و چی کار میکنه؟ وارم بودپالیشی میکنه. برادر چی کار میکنه؟ پدرم در مارکت باربری میکنه. روز چند کار میکنی؟ 100 روپये کنیم 100 کار. چند؟ 100 کنیم 100 کار. 100 کار میکنی؟ خب اوجا سایک دیگه در کامرا سایک تو رو ببینه نه؟ میشه کدام باز کمک کنه تو را پیدا کنه. صحیح؟ در سایت برو خب کوشش کن یه در سایت برو موفق باش بشین. دست بکش دست نه؟ سړی مې وروره خیر اوسه سال خیر جوړه په خیر سال دې خیر جوړه شکر ده شکر ده نوم دې چی ده؟ نوم مې ګل آغا ده. ګل آغا. ګل آغا جانه دلته ما مخکې تېرېدلم او مې کته د شیان ته ټولول څنګه د دغه باندې روزګار چلوي نو په دغه باندې ولا روزګار چلو هغه هم روزګار داسې روان دی چې کله پوره کېږي کله پکې تاواني کېږو بس دغسې کله قرضداره کله سر په سر هم دغسې روان یو او د کرایو ځایو کې پراته یو کرایه د برګ بیل دی اوبو بیل دی مریض دی بس په دغه مو ګزاره د کېږي نوره خواته مجبور نسو تلای دلې بس کوم خال دی کوم بدل دی دغه مو ځای دی ګل آغا دی نوم که نه؟ کوم ځای؟
زه د باغلان یم. د باغلان باغلان د کوم ځای؟ د باغلان مونږ خو پلرونه مو مالداره وه، چول کې پراته وه، دغې کې پراته وه، دشت ګبر ورته وایي هلته پراته دلته قنداریان دي دشت ګبر که نه؟ و هغه کنداریان موږ هم کنداریان، موږ د باغلان کنداریان. ښه ښه. دلته بیا ورځې څو کار کېږي درته ده؟ بس 200 300 150 دغسې پیدا کېږي. اوس کور دې هم د کابل کې ده؟ کور مې دلته کابل کې دی. روزګار څنګه ده دا ووایه؟ روزګار ما ته د څه وویله چې کله پکې پوره کېږي کله پکې نه پوره کېږي، بس د هغسې ورسره روان داسې د چا د زړه په نه ورسره روان داسې د خوشحالۍ روزګار مثاله بېغمي دی، خو د هغه باندې هم شکر دی، خو داسې روزګار نه دی چې مثال د خبرې تېر راواخلې پیسې یو خرچ یو شی باندې پوره سي، هغه کله وړه باندې نیم سي کله څه شي کم وي، خو بس همدغسې روان یو. بس دا شکر د چې خپل لاس مزدوري ده، پوه سې دغه چا ته څه احتیاج نه یې، ښه لږ ده که کمه ده، د خپل د لاس تڼاک کې دا بیل خوند کوي. ښه ګل اغا جانه موږ یو خپرونه داسې لرو، 10 شمارې لرو خپرونه کې، په دې 10 شمارو کې به یوه شمېره ته انتخابوې، صحیح ده؟ اول نه تر 10مه پورې یوه شمېره انتخاب کړه. یوه شمېره انتخاب کړه؟ دا مثلا یوه شمېره ته انتخاب کړه چې هر چېرته راووته. اتمه. اته صحیح دي؟ صحیح توکل پر خدای دی. مطمئن یې د اته صحیح ده که نه؟ صحیح دی نو که دا خدای پر رضا بس صحیح دی. اته صحیح ده؟ صحیح ده. دا 100 200 300 400 500 600 700 800. اتو کې څونه وو؟ 800. او 800 بس خپله د انتخاب کړلو نو طالع دې وایه. صحیح ده، خو د خدای په رضا هغه مو انتخاب کړه با خو طالع ده. دوستانو بس هر څوک خپل لاس په تڼاکه باندې خپله روزي پیدا کوي، انشاءالله چې خپله لاسه وایي ګله لاسه هر کار سي. نو مخکې ځو انشاءالله نور تصویرونه تاسو سره له ما سره سي. سلام علیکم برادر. علیکم السلام. چی حال داری؟ بخیر هستی برادر صاحب؟ همیشه پیشتر میدیدیم در اینجا مصروف بودی، گفتیم بیا امروز خودت هم یک حال احوال داشته باشیم. نامت چی است؟ رحمت الله. از کجا هستی؟ پنجشیر. پنجشیر، ولایت زیبای پنجشیر دیگه. بله. ولایت دیدنی. از کجای پنجشیر؟ از سفیدچیر. سفیدچیر دم است یا پیش میری دیگه؟ نه مربوط به خنج میشه، خب باز پیش است از خنج کردن. ما مقصد می طرف ولایت شمال که میرفتیم دمی کوتل چی خواک نه راه داشته بود. باز مقصد پنجشیر تا آخرش رفتیم دیگه. ماخورا شاید باشه. فقط بین پریان و خنج است. خب خانه ایجاست یا خانه اینجا است 500 فامیلی. خب خانه‌گاه که قلوخی داریم اونجا الحمدلله شکر. اینجا دیگه خودت هم کارهای پنچرمینی و همین چیزا رو بله. چطور وضع زندگی؟ وضع زندگی ناشکری نمیکنیم، شکر از مقصد شب و روز میگذره. هر بار خود نیز میفهمی که در کل. خب در فامیل چطور چند نفر هستین؟ در فامیل دیگه تعداد شکر پدرم است، مادرم ما را خدا ببخشه، یک دو سه روز میشه که 49 پوره شده. خداوند مغفرت وفات کرد دیگه، جمله یک 12 نفر میشیم. کل مسئولیت هم شاید گردن خود باشه دیگه. بله. خب از این چیز میشه یا نمیشه؟ والا برات پیشتر هم گفتم ناشکری نمیکنیم، خب میشه شکر از دیگه. بعضی روز 1.5 ساعت، بعضی روز 2 ساعت، بعضی روز 3 ساعت، بعضی روز دیگه نمی رقمی از مثلا چرخ است، چرخیدم میره نمیره. خب برو شکر که مقصد از دست اولی دست خود باشه دیگه. در حدود فکر کو که 22 سال است من اینجا پنچرمینی میکنم.
خب در این موقعیت هتل پروان دیگه. یعنی موقعیت که نه زمانی که جزء نمو خانه روبروی می‌بینی که شیب پاکستانی ساخته شده. دیگه اینجا بلاک هیچ نبود. مکمل دو طرفه خانه کلش قلقی بود. که ریش برود نداشتیم، یک مایده بچه بودیم می‌شدیم غریبی افتیدیم تا بینم بیاره. بیا ان شاء الله هر کاری که میکنی خداوند در کارتان برکت بندازه. ان شاء الله شما را صحت بده. چون 12 نفر خودت گفتی خودت دیگه مسئله شده. اول خداوند باز وسیله واسطه هستین. دیگه اینمی خودش هم یک اجر کلان است. خب ما یک روند برنامه ما این رقم است. ما 10 شماره داریم در برنامه ما. از 1 تا 10 یک شماره را خودت از 1 تا 10 انتخاب میکنی. همه شماره در انتخاب میکنیم. شماره دره. از 10 ما اگر تبدیل نمیکنیم دره. والا بیام در. چرا دره انتخاب کردی؟ علت چی است؟ والا هیچ علت شده که تو طبیعتا در. بعضی میگن شماره رو میگن شماره رو من خوش دارم. واقعا به شماره در هم خوش دارم. هر چی از زیاد است بگو. خب چه نمیفهم دیگه. خب ما گفتی از 1 تا 10 گفتی بیام در انتخاب میکنه. خب در انتخاب میکردی. خب صحیح چیزی که دا برآمد دیگه. خب 100 200 300 400 500 600 700 800 900 1000 صحیح شد؟ خیلی خب همین شماره 10 اما 10 چی بود؟ صحیح است؟ بریم بچه‌م که صحیح شد؟ شماره 10 خب ان شاء الله در کارت برکت موفق باشی ان شاء الله. خوش و خوشحال باشید زندگیت. به یک حال میتید. عتیق‌الله سروری خب سابق عتیق سخی بودم به حساب هنرمند بودم. فعلا دیگه به هنر مبند است. یک کار شغل آزاد پیش میام از زیر یک چیز پیدا میشه گاهی نمیشه بس. خب یعنی قبلا کار هنر پیش میبردی؟ بله هنر موسیقی بودم. تلویزیون شمشاد وظیفه داشتم، در لمر وظیفه داشتم. خب بعدم روزای سبت ریکاردینگ میرفتیم. دیگه فعلا بیکار هستیم یا توکل به خدا. خب بیا خداوند رحم کنه. چطور وضع زندگی چطور است؟ حال چی مصروفیت؟ والا حال دیگه اگون دوست رفیق زنگ میزنه اگون مزدورکاری میریم دیگه کلنگ و بیل از کار ما که گاهی پیدا میشه گاهی نمیشه. پیدا شد بلا پس شدم کار خود میکنم مگر هم پیدا نمیشه. والا خب بدون هنر کدام کسب دیگه هم دارین مثلا؟ خیر والا مشکل ما میتونه کسب میداشتیم خیلی مشکل نداشتیم دیگه. خب بله جان. خب یعنی فعلا دیگه وضعیت زندگی در صفر هستیم دیگه. صفر پس شروع کردیم. خدا رحم کنه تا پروردگار دست ما را بگیره. خب فکر کنم که از صفر شروع کردیم دیگه باش که چی وقت بخیر بالا میگه توکل به خدا دیگه. بیا ان شاء الله خداوند خودش رحم کنه بالای کلگی ما. اگه یک درش بسته میشه 100 در دیگه باز میشه. حتما ما هم چیزی که توانایی داریم فعلا با خودت هم کمک خدا میکنیم. بعدش ان شاء الله تصویر خودت هم میبینه کسایی که هنر دوست داره چیزی که همکاری میکنه. ان شاء الله شماره واتساپ ما در یوتیوب ما هست، میتونن باز پیام برسانن یا شماره خودت خواستن با شمارهتون ما میگیریم همراه خود تماس بگیره. اون هر چقدر کمک میکنه ان شاء الله کمک کنه. بعد ما دوستای ما که در خارجتون باش دعا میکنیم بعد خدا نور وارم از توان کامرای ما کمک کنه. دست ما رو به فلان ما افتادیم دیگه. اینا که دست ما رو نگیره ما هیچ نمیتونیم فعلا. بیا ان شاء الله خداوند رحیم است. خدا شما رو خیر بده جناب. خب عتیق جان ما چیزی که توان ما است اون را دیگه ما 500 1000 اینی هم 500. اصلا روند برنامه ما 1000 است. خب ما با خودت مشکلات داشت چون قصه کردیم کسی دیگه هم گفته بودن مشکلات زیاد است. 500 پاداش شما رو بده زنده باشه. 500 افغانی از طرف دیگه اگر از توان ما چیزی بود ان شاء الله ما شما را اکتمی میگیریم. کسایی که میبینن همراه همکاری کنن. در فعلا برای ما 1 میلیون است. تشکر زنده باش که یاد ما کردین. خیر
شما رو خیر به تمرین کارایتان به کامرامنان دیگه دو ولایت خوشحال باشی بیادر. تشکر. زنده باشی. از همین لباس ما وقت زیاد خوشم میاد. یعنی که همین لباس ما میبینیم زیاد افتخار میکنم. ما در پشتو میگیم اصلی بچه دیده وطن شما هستین. شما هیچ وقت بعضیا این لباس که وطن میکنه خود کم فکر میکنه، اما نه، این لباس کسای وطن میکنه که واقعا اعضای اصلی وطن، فرزند اصلی وطن هستن. شما باعث افتخار ما هستین. خب ما همین طرف تیر میشتیم، چطور سوزای کاروبار چطور است؟ سوزای زندگی چطور است؟ خدا مهربان، شکر است، میگذره دیگه، بالاخره روزگار است. ها کارم شکر اینه شب کار است، اینجا کار کردم، اونو وظیفه ماست که بیادر اینجا بند نشه. خاطر از نمونه کار میکنیم، 4 نفر ما موظف هستیم چیز بگیریم کار کنیم. خب موفق باشین. ما وقتتان نمیگیریم چون شما مصروف هستین. خلاص شد دیگه، یعنی آخری بود. خلاص شد نمو خلاص. خلاص شد. خلاص شد. خلاص. دوستانو زمونږ د کومک پروګرام همدلته پای ته ورسېده. دا و د دې نننی پروګرام چې موږ په سر کې موږ دوا واخیستله او مریض لرلو چې هغه معاینات شو او په ضمن کې د هغه دوا سوله او نور څه باقي مانده سي و هغه موږ خپل وطنوال ته ورسو. که همدارنګه تاسو هم غواړئ کومک وکوئ زمونږ وطنوالو سره، انشاءالله ستاسو کومک به په ښه توګه رسیږي. زمونږ وټساپ شمیره په یوټیوب کې شته ده، که څوک کومک کوي وټساپ کې د بیان کې دي، هغه کومک به انشاءالله همدغسې په ښه توګه زمونږ وطنوالو ته، هغه کسانو چې واقعا مستحقي به رسیږي. تاسو خپل په ویډیوګانو کې لیدلي چې موږ بعضې کسان دي چې مسلکي دي په دې کار کې، هغوی ته موږ ورنه کړو، خو هغه کسان چې واقعا مستحق دي هغوی ته موږ ورسول. او مننه چې تر دې دمه زموږ سره وئ تر بلې خپرونې پورې چې بیا هم زه فواد نادري تاسو درانه چوپړ کې حاضرېږم. تاسو ټول په لوی او بښونکي الله سپارم. الله مو مل شه.